এটাই মৌলিক নিয়ত। আল্লাহু আকবার। আল্লাহু আকবার। আল্লাহু আকবার। আল্লাহু আকবার। আলহামদুলিল্লাহি রাব্বিল আলামিন আর-রাহমানির রহিম মালিকি ইয়াউমিদ্দিন ইয়্যাকা না'বুদু ওয়া ইয়্যাকা নাস্তাঈন ইহদিনাস সিরাতাল মুস্তাকিম সিরাতাল লাযীনা আন'আমতা আলাইহিম গায়রিল মাগদুবি আলাইহিম ওয়ালাদ-দাল্লিন। قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. الله أكبر ولله الحمد. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. الله أكبر ولله الحمد. الحمد لله. الحمد لله قدم من شاء بفضله وأخر من شاء بعدله
لا يعترض عليه ذو عقل بعقله ولا يسأله مخلوق عن علة فعله. هو الكريم الوهاب هازم الأحزاب منشئ السحاب منزل الكتاب مسبب الأسباب خالق الناس من تراب من اهتدى به ما ضل ومن اتقاه ما زل ومن اعتز به ما ذل ومن طلب غناه ما قل. له الكبرياء والجبروت عز وجل. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. تم كماله حسن جماله تقدس جلاله أكرمت أفعاله وأصابت أقواله اطلع فستر وعلم فغبر وحلم بعد أن قدر وذكر من ذكر وزاد من شكر وقسم ظهر كل من تجبر وكفر. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. نحمد الله على حسن الأمر وسهله ونحمده كما حمد نفسه وكما حمده الحامدون من جميع خلقه. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. ونشهد أن محمدا عبده ورسوله الذي ما ضل وما زل وما ذل وما ضل وما ضل وما مل وما كل وما ضل لأن الحكمة ترعاه والله أيده وهداه وما زل لأن العز رديفه والنصر حليفه وما زل لأن الله هاد وجبريل يكلمه وينادي وما ذل لأن العز رديفه والنصر حليفه وما ضل لأنه صاحب أمانة وديانة وصيانة وما مل وما كل لأن له ذمة كريمة. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. فيا أيها الناس وحدوا الله فإن التوحيد رأس الطاعات واتقوا الله فإن التقوى ملاك الحسنات. عليكم بالصيام فإن الله تعالى يقول يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وعليكم التكبير فإن الله سبحانه وتعالى يقول ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. أستغفر الله لي ولكم ولسائر المسلمين واستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وقال الله تعالى في كلامه المجيد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. اللهم أيد الإسلام والمسلمين. اللهم أعز الإسلام والمسلمين في فلسطين. اللهم أعز الإسلام والمسلمين في فلسطين. اللهم انصر الإسلام والمسلمين في فلسطين. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منكم واخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم. اللهم لعن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك. اللهم شتت شملهم. اللهم دمر ديارهم. اللهم خرب بيوتهم. اللهم فرق جمعهم. اللهم مزق كلهم كما مزق إخواننا في فلسطين. اللهم مزق كلهم كما مزق إخواننا
إخواننا في فلسطين اللهم زلزل أقدامهم اللهم أنزل بهم بأسك الذي لا ترده إسرائيل اللهم أنزل بهم بأسك الذي لا ترده أمريكا اللهم أنزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين ربنا وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم দোয়ার পরে আমরা শুনে যাব ঈদগাহের কাছে কোনো ব্যাগ থাকলে এটা আমানত এটা একটু এখানে পৌঁছায় দেবেন আর ঈদগাহে যে যেখানে নামাজ পড়ে ওই জায়গাটা তার জন্য দোয়া করে আপনারা দোয়া করবেন এই ঈদে যেহেতু ঈদের নামাজ হয়েছে আর কখনো যেন এই ঈদে কোনো গান বাজনার অনুষ্ঠান না হয় পারবেন তো প্রস্তুতি আছেন তো আমাদের এবারে সুসংবাদ আমাদের যে উপদেষ্টা আছে ডক্টর ইউনূস সাহেব উনি এবার জাতীয় ঈদগাহে ঈদের নামাজ পড়বেন তো সুসংবাদ ভালো লাগছে কেন বিগত 16 বছর এমন প্রধানমন্ত্রী বসা ছিল যে চাইলেও আমাদের জাতীয় ঈদগাহে আসতে পারতো না আমরা প্রত্যাশা ব্যক্ত করি প্রতিটা মুসলমানের স্বপ্ন হইতে হবে আগামীতে এমন একজন রাষ্ট্রনায়ক বসবে যে ঈদগাহে নামাজ নয় ঈদগাহে নামাজ পড়াইতে পারে ইনশাআল্লাহ